لب دربارین آچیب، وئردی عریضه به تاب. قالیر 17 گونو ماه مبارک قوتارا. فکر حضاری قویوب بؤکدو ده بو ساده سؤال. قویمادی مطلبی پوشیده شه عرش جلال. الی‌له ائتدی اشاره یوزونه، قیلدی مقال. آغ موحاسین کی آغاردیب غم میزان و حساب، نئچه گون قالدی اولا قیرمیزی قان ایله خضاب. بیت جرثومی‌ده درک ائتدیک شب 19ی بو گئجه. دؤندریب قبله‌یه یوز اهل وفا قبله‌گهی. یاتمادی بر حسب عادت او لیل سیهی. دمبه‌دم قادر یکتایا ستایش ائله‌دی. گرم اولوب طاعته، گرم اولوب طاعتینه ذکر و نیایش ائله‌دی. اولدو شب خاطر کلثوم کیمی پر وحشت، ایسته‌ییردی قوتارا، ائیله‌یه صبحی رؤیت. صبح صادقده طلوعینده چکیردی خجلت. صبح صادق خجالت چکیردی آچیلماغا. صبح صادقده، افسوس، سینه‌م هئچ گلمیر، الله شاهددیر. بئله پیس مریضم، اللها آند وئریرم. حضرت سجاد آغایا، عموم مریضلره شفا وئرسین ان‌شاءالله. کسالت جزئی‌نی بیزلره عفو ائله‌سین. بلکه ائله‌یه بیلک بو نئچه گونو بیر یاخشی خدمت ائله‌یک. صبح صادقده طلوعینده چکیردی خجلت. حسنینین او گئجه گؤزلری ناخفته ایدی. زینب الهام غم آلمیشدی، چوخ آشفته ایدی. سپری اولدو سراسیمه شب صبح بلا، اؤلومه باغلادی محکم بئلینی شیر خدا. قویدو کلثومو گؤز یاشلی شه ملک بقا. مسجده گلدی چیخیب، معزلی‌یه وئردی اذان. ائله زینب اذان سسی ائشیدنده دئدی: «سسیوه قوربان بابا. بالالاریم سنه قوربان.» مسجده گلدی، چیخیب مأذنی‌یه وئردی اذان. خفته‌لر روح آلیب، الله ائوینه اولدو روان. کئچدی محراب، ائله مشغول نماز اولدو امام. اقتدا ائتدی جماعت، دایانیب ساکت و رام. عمله گلدی رکوع، سجده‌سینی ائتدی تمام. باشینی قووزادی بیردن، ائده اقدام سجود. عمد شمشیر جفا، تیتره‌دی ارکان وجود. زاده‌ی ملجم اولوب، عامل تکوین خلاف. چوخ، به، به، به. الله امام زمان حرمتینه آقای انوره توفیق وئرسین، تأییداتینی آرتیرسین. سیز الله گؤرونه آل یازیب بو 2000 سطرینی. زاده ملجم اولوب عامل تکوین خلاف، چوخ اوجا یئرده وئریب تیغه‌ی شمشیره غلاف. سر پرشور همایونی علی اولدو شکاف. دئدی بو جمله‌نی محراب ائدر با صوت جلی، آند اولا کعبه‌نین اللهینا دینجلدی علی. هاتف غیبی ندا ائیله‌دی با لحن رسا: ای یئرین اهلی، بیلین، قتل العلی شمس هدی. ایکی یول روح‌الامین سسلنیب، ای اهل عزا. ایکی یول روح‌الامین سسلنیب، ای اهل عزا. اولی صبحده 19 ماه رمضان، دومی حلق حسیندن تؤکولن وقتیده قان. توتولوب گون، متغیر اولوب اوضاع زمان، وضع آشوب جهان زینبی ائتدی نگران. قیلدی بو سانحه‌نی سید سجاده بیان، دئدی: گل ائیله مدد حضرت، او بخت سیاهم، دامن خیمه‌نی آت، عمه باخیم قتلگاهم. سمت میدانا باخیب ائیله‌دی احساس خطر، نیزه‌ده گؤردو حسین باشی ائدیر جلب نظر. فاطمه معجری قانلی، باش آچیب ناله ائدر. ایسته‌دی عمه‌سین آگاه ائله‌یه بو خبره. بابا وای سؤیله‌دی، عمامه‌سینی چالدی یئره. غرض سؤزو کئچیرم طول تاپماسین مطلب، مباد اینجیه حضارلر بو موقع شب. ائله کریم ایدی سلطان تاجدار قدیر، ائدردی قاتلینه رحم او شاه خیبرگیر. سحر کی ساخلادیلار محضرینده قاتلینی، گؤز آچدی گؤردو دوروب قاتلی ولی دلگیر. بیر ابن ملجمه باخدی، بیر بالالارینا باخدی. بویوردو: من سنه ای بی‌وفا نه ائتمیشدیم؟ نییه منیم بالالاریمی آغلار قویدون؟ نییه منیم زینبیمی آغلار قویدون؟ اوندان دؤنوب امام مبین سالدی مجتبایا نظر. آرتیق مصدع اولسام، باغیشلارسینیز، آغلامالی گئجه‌دیر، هارا گئده‌جکسینیز؟ دؤنوب امام مبین مجتبایا سالدی نظر. بویوردو: ای گؤزومون نورو، اختیار ضمیر، آپار بو ظالمی ساخلا، ولیک اینجیتمه، سنه قوربان اولوم. نه وور آیاغینا کونده، نه بوینونا زنجیر. نوازش ائیله، اسیریندیر، آج سوسوز قویما. نوازش ائیله، اسیریندیر، آج سوسوز قویما. بونا دا وئر منه هر دم وئرنده کاسه‌ی شیر. اوغول حسن، روا دگیل بیلیرسن، دستگیر اینجیتمک. اسیره رحم ائله، رحم ائله، خدای قدیر. آمما گؤزل آغلاماق ایسته‌ییرم ها، سیزدن بو جور یوخ. اسیره رحم ائله، امر ائدیب خدای قدیر. اوغول حسن، اگر اؤلدورمه‌سه بو یاره منی، باغیشلارام بونو. دئییرم اسیره یا علی، بیر بئله حرمت ائیلرلر. اسیره یا علی، بیر بئله حرمت ائیلرلر. بس سنین بالالاریوا نییه رحم ائله‌مه‌دیلر، مولا؟ اسیره یا علی، بیر بئله حرمت ائیلرلر. ده گولدو سید سجاد، اهل شام اسیر. گلین دئیه آغلاماغا رغبتیم واریندی اگر. محرمین کئچیب 11 گئجه‌سی اولدو سحر. بو امری ائتدی عمر سعد بی‌حیا صادر. ییغیلدی یوکلره، باغلاندی اول یانان چادیر. بو قصد ایله اولالار شهر کوفه‌یه داخل. نئچه دوه گتیریبلر، نئچه سینیق محمل. آغالار مینیب کجاوه‌لره، بال بال شاه نجف. قطار غم دوزولوبدو او شام شومه طرف. نه راه شام، نه صحرا، نئجه بیاباندور. اولونسا شرح، گولرسن، نه‌لر نمایاندور. قوی عرض ائدیم نئچه کلمه، توکل اللهه. جماد و خار و مغیلان، کوه بیراهه. سؤزوم او کؤرپه اوشاقلاردادیر، نه کؤرپه اوشاق. ننه باخیر بالا آغلیر بیر-بیریندن اوزاق. سسین چیخاردانی سیل ایله، تازیانه ایله. نئجه وورورلار ووراندا، بئله وورورلار اؤله. نئچه کلمه، توکل اللهه. جماد و خار و مغیلان، کوه بیراهه. سؤزوم او کؤرپه اوشاقلاردادیر، نه کؤرپه اوشاق. ننه باخیر بالا آغلیر بیر-بیریندن اوزاق. سسین چیخاردانی سیل ایله، تازیانه ایله. نئجه وورورلار ووراندا، بئله وورورلار اؤله. اوشاقلارین چوخونون رنگی قورخودان سارالیب. یا علی، یا علی، قولون قاباغا وئرنده ووروبلار قول یارالیب. سورورلر ناقه‌لری شدت شتابلا چون، بلالی زینب اولمازدی یوخلاماق مومکون. چاتاندا منزله چون کاروان ساخلاردی، گلیب یتیملری زینب اوندا یوخلاردی. یئتیشدیلر گئجه‌نی بیر مکانا، سؤز چوخدو. آی منتظر ایله‌ننلر، آی دردی اولانلار. صاحب اسیرلر گؤردو بیر اوشاق یوخدو. قاچیب او یان بو یانا. قاچیب او یان بو یانا، آختاریب شتاب ایله تاپانمادی، اورگی دولدو اضطراب ایله. یا الله. قاچیب او یان بو یانا، آختاریب شتاب ایله، تاپانمادی، اورک دولدو اضطراب ایله. چاغیردی: «گل باجی گولسوم، گؤرونو غم آلیب. ووروبلار خیرداجا بیر قیز اوشاغی، چؤلده قالیب، آی باجی.» باجی، من نئیله‌رم؟ دوشوب ایکی باجی آختارماغا بیابانا. او قدری قاچدیلار، دؤندو اورکلری قانا. زینبین اللرین قویوب باشینا. بابا یا علی، بابا یا علی، سرگردان بالالارا قوربان بابا. چؤللره داغیلان بالالارا زینب قوربان آی بابا. الله بالالارینیزی یتیم ائله‌مه‌سین. الله بالالارینیزی یامان گونه قویماسین. الله بو گئجه امیرالمؤمنین او گؤزل اللری ایله دردینیزه دوا ائله‌سین ان‌شاءالله. بالالاریما قوربان علی. حکیمین بیر جانیما دادم قوربان. آمان، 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 آمان. الله، آند وئریرم بو گئجه امیرالمؤمنین او محاسنین قانینا، بو قانا باتان محاسنینه، قان دونان گؤزلرینه، مرضای مسلمینله مریضان منظور شفا عنایت ائله. آغلار زینب، یای قاچا-قاچا سسلنیر. قیزیم رقیه، جیگر گوشه‌م، هارداسان، هاردا؟ آی دده‌سیز بالا، آی مظلوم بالا، آی شیرین دیللی بالا. قیزیم رقیه، جیگر گوشه‌م، هارداسان، هاردا؟ بلا بو محنت حسرته من دوشم، هارداسان هاردا؟ سسی وئر سسیمه، تا یئریم بیلیم، قورخما. قارانقولوق گئجه‌دیر، بولبولوم، گولوم، قورخما. آغالار گزیب دولاندیلار صحرالاری به صد مهلت. کئچنده گؤردولر یول اوسته بیر نفر عورت. لباس قاره گئییب، معجرین چکیب اوزونه. اوتوروب اوخشاییر آغلیر، باشینی آلیب دیزینه. اؤپور یوزون، بالا قورخما، یئتیم بالام قورخما. بالا باشیوا دؤنوم، آغلاییب ائویم ییخما. دئییرم، گؤر زینبه نه قدر چتیندی. او خانیم بو دیللر ایله تسلا وئریر، زینب ده قولاق آسیر. دئییر: «قیزیم، اسیری وورارلار. منی کباب ائله‌مه، بالا. ائله دده‌سیزلری دؤیرلر، بالا. بالا، آدامسیزلاری وورارلار، بالا. آغلاما، بالا.» آغلاما بالا، آغلاما بالا. بالا، بی‌بی‌لرین گلر ایندی، بالا، سنی آپارار. دئدی، دئدی، ائله‌دی آخیر اول قیز یارام. یئتیشدی زینب، ائدیب مهربان دیلی ایله سلام. دئدی: «خانیم، سؤیله، من بی‌نوایاسان، کیمسن؟ منیم بالاما بئله مهربانلیق ائتمیسن. یتیم‌نوازلیق ائدیب بو یتیم یوخلامیسان. منیم بو قورخولو چؤلده بالامی ساخلامیسان. اگر دئیم سنه سارا، لیاقتی اولماز. ننه‌م کیمی گؤرورم چوخ سنی یتیمه نواز. سسین چوخ اوخشور عورت حسینیمین سسینه.» سسین چوخ اوخشور عورت حسینیمین سسینه، جدالر اوسته گزن نور عینیمین سسینه. آغالار، بئله دئینده دولاندی حسرتله باخدی زینب او خانیم. بویوردو: «تؤکمه اوتون اوسته اوت، بالا، یانیرام. سنین کیمی، بالا، من ده قالا-قالا یانیرام. آخی اگر بو قیز سنه تاپشیرمادی حسینیندن، منه ده بندی کی گلدی او نور عینیمدن التماس دعا. نییه منی تانیمیرسان، باشی بلالی بالا؟ منم قبیر قالاری ظلم ایله سینان زهرا بالا. ائله من سنینله.» ائله من سنینله‌یم، بالا. مدینه‌دن بوراجان سینه‌ده آغلارام سیز ایله. سیز آغلایاندا، بالا، من ده آغلارام سیز ایله. اؤلنده اوغلوم حسین کربلادا من وار ایدیم. اونون کسیک بوغازیندان اؤپردیم، آغلاردیم، آی بالا. بلالی زینب. آغالار، بلالی زینب ننه‌سینی تانییاندا قوللارینی آچدی. ایکی بلالی ننه ایله بالا قوجاقلاشدی. گل جاوان ننه، گل کام آلمایان ننه. عؤمرو آز، بلالاری چوخ ننه. بیلمیرم نه دردی دیل ائله‌دیلر. بیر سطری دئیم، الله سیزی شماتتده قویماسین. دئدی: «لله، هر دردیم بیر یانا، وورولماغیمی دئمیرم لله، سویولموشام دئمیرم لله، قارداشلاریم اؤلوب دئمیرم لله، بالالاریمی اؤلدوردولر دئمیرم لله، خیمه‌لریمی یاندیردیلار دئمیرم لله.» بس بالا، دردین نه‌دیر؟ دردیوه زهرا قوربان. دئییر: «ننه، آمان شماتت الیندن.» ننه، ننه، من آغلایاندا منه ال سالیر، گولور دوشمن. گیران گلیر منه. دوشمنلر ائیله‌ینده سرور، استغفر الله ربی و اتوب الیه. بزم وصاله چاتماقلا ائله‌ییر تلاش، قورخو ایله همقدمدیر، گئدیر چوخ یاواش، یاواش. وار منظره یومور گؤزونو، ایسته‌میر گؤرم. گاه دَییر آیاغینا داش، اَیله‌شیر یئره. پیچ و خم بلادا گؤروب مدعاسینی، بو دیللر ایله سسله‌دی گویا باباسینی. ای مهر و رأفت ایله منی سسله‌ین بابا، ای مهر و رأفت ایله منی بسله‌ین بابا، فوراً دئییب جوابیمی جان سسله‌ین بابا. برج بلادا سیر ائله‌ییر غملی اولدوزون، آواره‌دیر، گزیر سنی گؤزدن دوشن قوزون، آی بابا. حضرت حضرت دئیم، اؤزومو سنه بیر نیشان وئریم. سسله منی، گلیم سینه‌نین اوسته جان وئریم. فکر وصال خیمه‌ده باشدان آتانمادیم. اؤرگشمیشم سنه بابا، سنسیز یاتانمادیم. امداد ائله منه. الله بالالارینیزی یتیم ائله‌مه‌سین. الله دردینیزه دوا ائله‌سین. آی بابا، امداد ائله منه، سینه‌نین اوسته ائتمه‌یه. شیرین دیلیم گلیب سنه درد دل ائتمه‌یه. سندن سونرا واریمدی کیمیم گؤز یاشیم سیله؟ غم مکتبینده زجرده‌دیر بو محصله. قورخو سالیب هلاکته بو چؤلده برملا. اؤلسم ده قوی گلیم قوجاغیندا اؤلوم بابا. تعزیر ائدیب. تأثیر ائدیبدی بولبول شوریده سر سؤزو. گودالیدن حسین او قیزی سسله‌دی اؤزو. خوش گلمیسن بو منظره‌لی بزمه، گل قیزیم. گل سینه‌م اوسته بوشدو یئرین، گل گزمه، گل قیزیم. قلبیم یانار اورکده‌کی مقصوده چاتماسین. دینجلمرم یارالی سینه‌م اوسته یاتماسین. دؤزمز سنی بو حالدا کون چؤلده تک قویا. گل سینه‌م اوسته زولفووی آچ، قانیما بویا. مشتاقم گؤرم سنی بو شاهراهدا. چوخدان سنی گؤزتله‌ییرم قتلگاهدا. ای بولبول ستمزده‌م، ای کبک خوش خرام، گل قتلگهده اوخشا منی، آغلاسین آنام. شهزاده‌سن، عزیزه توتوب فیکرینی آتمارام. عمه‌م گلینجه سینه‌مین اوستونده ساخلارام. سن عندلیب غمزه‌ده گؤلون گول آختاریر. گولزاردا منیم ده سینه‌م بولبول آختاریر. دیلدن سالیب جفا سنی قلب شکسته‌سن. دینجل بیر آز، یارالی سینه‌م اوسته خسته‌سن. قاییل اولوب همیشه سنه امتیازاتین، ساخلار سنی قوناق بو مهمان‌نواز هاتون. قلب جهانی لاله کیمین داغلاما قیزیم، تئز-تئز باخیب آیاقلاریما آغلاما قیزیم. بیجا یئره. بیجا یئره عزیزلیک ائتمه، بیجا یئره عزیزه‌لیک ائتمه چوخ تلاش. کئچدی گونون اسارتی، اؤیرش یاواش-یاواش. بوندان سونرا وصالیما گؤیلون تلسمه‌سین. شمری گؤرنده رعشه توتوب قلبین اسمه‌سین. قمچی دَیَنده بحر غمه باتما، صبر ائله. آهسته آغلا، عمه‌وی آغلاتما، صبر ائله. خون دلی غذا ائله‌ییب غصه‌دن یئمه. شمرله ووراندا سنی عمه‌وه دئمه، والله. سیاهلار کئچیر. آه، گلدی باباسینی تاپدی. آی شام غریبانه گلنده. حتماً حاجتمندیسن دای. آللاها آند وئریرم، حسین آغانین او سانا گلمه‌ین بلالرینه. آللاه بو گئجه هامینین دردینه دوا ائله‌سین. ملتمسلرین حاجت شرعیه‌سینی روا ائله‌سین. آللاها آند وئریریک بو گون اوددا قالان امامه. آللاه مرضای مسلمینله مریضان منظوره شفا کرامت ائله‌سین ان‌شاءالله. گلدی اؤزون سالدی او یارالی جنازه‌نین اوستونه. گؤر نه گؤزل دل ائلن، درد دل ائله‌دی، آی بابا. شمری وئردیم یوخویا، یانینا گلدیم دانیشاق. بابا، ووردولار منی، سویدولار گؤزومدن ایراق، آی بابا. بابا، بابا، بابا. یورولموشام. خانیم، یورغون جانیما یورغون عزادارلار قوربان. یورغون جانیما یورغون سینه‌م قوربان، آی خانیم. دویونجام دده نازی گؤرمه‌ین جانیما، عزیز بالا بؤیودنلر قوربان، آی خانیم. سیندی آز بلالار چوخ جانیما دردی اولارلار قوربان. یورولموشام، یورولموشام قاچا-قاچدا، چوخ اولموشام خسته. سیخیلمیشام، یارالی قوش کیمین سینه‌ن اوزره بابا. بابا، بیر قوش وار ال اوسته، بابا، تنگه گلمیشم. سیلی ووروبدو، سیلی ووروب یوزومه، منی وار گلم، بابا. بابا، یئنه بیر واسطه اولسا، منی بلکه قوتارا. یالوارا، شمری ووراندا منی آسته وورا. بابا، من هارا، شمر هارا، سیل منه ووردو یارا، باشیوا دولانیم بابا. الله یانان اورکلردن قبول ائله. الله گؤزلریزی آیری مصیبتده آغلاتماسین. واقعاً بو گئجه همدرد اولمالیدیر حسین آقانین او مظلوم بالالاری ایله. آی، آی، آی. که من قطع کردم، عذاب. بابا، قوربان اولوم. یاندی اوزوم، یاندی اوزوم. بس کی قهر ایله ووروب، اود توتوب اودلاندی اوزوم. منه بیر چاره ائله، آخیر ال اولاندی اوزوم، آی بابا. آخ، آخ، آخ. بابا، نه علاج ائله‌یه‌جک بیر دده‌سیز قیز باشینا؟ بو بلالار گلیر البته آدامسیز باشینا. یوخ قاباغین کسن، شمر اولوب اؤز باشینا. فیکر ائدیر کیمسه‌له‌سی یوخدور، منه نه ائله‌یه‌جک؟ ووروب اؤلدورسه اوشاقدیر، کیمه دردین دئیه‌جک؟ آدامی یوخدور، کیمه شکوه گئدیب ائله‌یه‌جک؟ دوزدور بابا، دای منیم کیمیم قالدی بابا؟ بابا، باشیما دولانلار. الله سیزین بو خدمتینیزی قبرین قارانلیغیندا سیزه ذخیره قرار وئرسین. آلار. ایستیردیم ختم ائله‌یم، ولی حیفیم گلدی. اللهی آند وئریرم بو گئجه‌کی او سیزیلتیلارا. الله هر دردیز وار، دردیزه دوا ائله‌سین. ولی زینب او واخت گوشه‌ی بیاباندان گزیب تاپیب گتیریب هر اوشاغی بیر یاندان. ساییب او خوردا اوشاقلار بیربه‌بیر باش-باش. گؤروب رقیه‌سی یوخدور، تؤکوب گؤزوندن یاش. نجف دیارینا بیر باخدی اوندا کج گردن، بابا یا امیرالمؤمنین. جیگر قان قاریشیب آخدی اشکی گؤزلردن. ایکی باجی ال-اله وئردی زینب و کلثوم. گزیبلر بالاجا طفلی با دل مغموم. هر یئری دولاندیلار، اثر تاپا بیلمه‌دیلر. ملک وئردی خبر زینبه بو ابلاغی. دئدی: «من اول قیزی گؤردوم، گونون باتار چاغی. او خوردا قیز، او گول باغ پادشاه نجف، گئدیردی اللری قوینوندا قتلگاها طرف.» آی، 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 آی. بلالی زینبه بو سؤز بیر آیری یول آچدی. او یئر کی دورموشدو قتلگاها جنگ آچدی. قاچا-قاچا سسله‌نیر قیزیم رقیه. جیگر گوشه‌م هارداسان هاردا؟ بلا و محنته من توشه‌م هارداسان هاردا؟ سسی وئر سسیمه تا یئریم بیلیم قورخما. قارانقولوق گئجه‌دیر بولبولوم، گولوم قورخما. گتیر چیلیم توزون آل زلفو شانه‌لر یئرینی. اؤپوم او شمری ووران تازیانه‌لر یئرینی. آغلار آمان آمان باجی‌نین آه جنگ و دازیندان. دیله گتیردی حسینی کسیک بوغازیندان. ننه‌م نشانه باجی قورخما، دل فگار اولما. رقیه منله قوجاقلاشمیش انتظار اولما. گلیر نظاره. گل ائت نظاره، قالیبدی گولوم بوداغیمدا. کی یعنی غش ائله‌ییبدی بالام قوجاغیمدا. گلدیلر، بالانی حالا گتیردیلر، ائله یالواریرلار. بالا دور آیاغا، بالام آرام اول، بالام آغلاما. اوچ سطر سؤز اوخویوم گئدیم، آمما گؤزل توجه ائله. دوردو آیاغا بیر یارالی جنازه‌یه باخدی، بیر عمه‌سینه باخدی. دئدی: «بی‌بی، منه دئسن صبر ائله. بی‌بی، بو حروفون، بی‌بی، نه آخری، نه اولی وار. قیرمیزی قان ایله تذهیب اولونان جدولی وار، یا الله. بی‌بی جان، بو نئجه نعشیدیر؟ نه بارماغی وار، نه الی وار.»